Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. Bienvenue dans cette vidéo qui va parler au mouvement baroque et classicisme. Le baroque et le classicisme sont complètement deux mouvements littéraires opposés. Sont souvent évoqués comme les deux tendances qui ont marqué la création littéraire et artistique du XVIe siècle. إذن النقطة الأساسية أو الأولى اللي خاصنا نعرفوها أن موفمون باروك والكلاسيسيزم هما مختلفين تماما ومتعارضين ومتضادين، لا سواء في الكونتكست هيستوريك ديالهم ولا بالطريقة اللي تقدموا لينا في لا ليتيراتور، وكيتعتبروا بأنهم لي موفمون ليتيرير اللي ميزوا لينا الإبداع الأدبي والفني في القرن السابع عشر. اول حاجه خاصك تعرفها الا بغيتي تدوي على اي موفمون ليتيرير كيف ما كان، لا سواء لو باروك ولا لو كلاسيسيزم، سيكل لوميير، رومانتيزم، اي موفمون بغيتي تعرفو خاصك تدرس ليه ثلاثه ديال الامور او ثلاثه ديال النقاط مهمه. اولا لو كونتكست هيستوريك ديالو، السياق التاريخي. اشنو؟ لان واحد الموفمون ليتيرير ماشي غير كيجي كيكون ما بين ليله ونهار كنلقاو واحد الموفمون، ولكن كيكونوا بزاف ديال الاحداث من قبل هما اللي هيئوا لينا انه يكون عندنا واحد موفمون ليتيرير جديد مختلف على هذاك اللي كان عندنا قبل. ثاني حاجه les caractéristiques de l'écriture ou bien comment tout ça s'exprime dans l'écriture. يعني المميزات ديال الكتابه الباروكيه مثلا او الكلاسيكيه، كيفاش هذاك الشيء تقدم لينا في الادب او في الكتابه، يعني القواعد اللي كانوا عندنا، كيفاش كنستعملوا لي فيغور دو ستيل في ليكريتور، واش بكثره ولا شويه ولا كل موفمون وعلى حسب لي ريبريزونطون اللي كانوا في هذاك الوقت. الامر الثالث اللي خاصك تكون على درايه به هما لي زوفر اللي كانوا في هذاك الوقت و لي ريبريزونطون دو سو موفمون، يعني الكتاب او الشعراء اللي كتبوا لينا على هذيك المرحله. اذا ثلاثه نقاط اساسيه ومهمه الا بغيتي تكتب مثلا اي حاجه على اي موفمون ليتيرير كيف ما كان. Commençons par le baroque. Le baroque est un mouvement littéraire qui commençait à la fin du XVIe siècle et qui va être important pendant toute la première moitié du XVIe siècle. إذا بدا لينا في نهاية القرن السادس عشر وبقى مازال في القرن السابع عشر، ولا دات اكزاكت من 1580 حتى ل 1660. دابا ندرسو منين جاتنا اولا الكلمه ديال باروك. لو مو باروك جانا من كلمه برتغاليه باروكو، واللي كتعني لينا صخره غرانيتيه. الاكاديمي فرونسيز استعملتها هذاك الوقت باش توصف لينا النقص في التدريب في هذيك المرحله، وباش توصف لينا الامور اللي كانت غاديه بطريقه غير متكافئه وغير سليمه. اذا ربما السؤال اللي كيتطرح دابا هو شنو اللي خلى هذه المرحله هذه تميز لينا بهاد المواصفات اللي قلت، وهنا بالتالي خاصنا ندرسو لو كونتكست هيستوريك. فاش كنجيو لو كونتكست هيستوريك نعرفوا المرحله اللي جات لينا قبل لو باروك واللي هي لا رينيسانس. ولا رينيسانس كانت معروفه بزاف ديال التغيرات والتطورات اللي وقعوا على مستوى الجانب الديني وعلاقته بما هو سياسي، ثم الجانب العلمي. هنايا عندنا on a deux choses à savoir. الامر الاول هو la division de l'église catholique d'un côté et protestante de l'autre. هنا جانا الاصلاح البروتستانتي اللي كان ضد الكنيسه وضد ما تقدمه الكنيسه للشعب، وبالتالي وصلنا لواحد الحروب ما بين الكنيسه والدين مع هذا التيار الجديد اللي ولا عندنا، فولاو الناس عايشين في الحروب واللاسلم. Alors cette division a donné terrible guerre de religion durant toute la seconde moitié du XVIe siècle.
الأمر الثاني هو في القرن السادس عشر كان عندنا مجموعة من الاكتشافات اللي عطاو الإحساس للناس بلي ولاو كيعيشوا في واحد العالم وهمي ما فيهش الحقيقة ونوتامون la découverte par Copernic que la Terre tourne autour du Soleil et non l'inverse. كنا جالسين ما بينا معلينا تجا واحد السيد قال لنا راه ماشي الشمس اللي كتدور ولكن راه الارض اللي كتدور على الشمس. وبالتالي الناس هنايا ولا عندهم احساس باللي الحواس ديالهم خداعه وعايشين غير في الوهم وما كايناش الحقيقه. Alors on a l'impression de vivre dans un monde instable où les sens sont trompeurs. Alors la première chose, l'Église catholique ne veut pas que la réforme protestante s'étende et certain nombre de découvertes qui vont bouleverser la conscience et les gens. الأمر الثاني هي comment tout cela va-t-il s'exprimer en littérature. كيفاش هادشي كله هاد الوهم هذا وهاد المشاكل هاد الحروب تقدر تقدم لينا في الأدب. Le baroque se caractérise par la liberté d'imagination, l'exagération, la richesse des détails, par les thèmes de la mort, de la violence et par une vision pessimiste du monde. Ce monde qui est fait selon les auteurs du baroque d'illusions et non de vérité. Il se considère comme un théâtre où les hommes sont perdus. Le style baroque est riche en images et en symbolisme. يعني الفن الباروكي تميز لنا بواحد الحرية في الخيال، واحد المبالغة في الكتابة، واحد الثراء في التفاصيل. كانوا عندنا مواضيع بحال الموت، العنف، وكانت واحد النظرة تشاؤمية للعالم. هاد العالم هذا اللي مصنوع من الوهم ومن غياب الحقيقة، والناس لقاو رؤوسهم باللي ضايعين. ما بين لي تيم ديال لي زوفر اللي كانوا l'illusion, le rêve, métamorphose, l'instabilité, le changement, etc. Ces thèmes vont se traduire par une écriture hyperbolique et vocabulaire surchargé et complexe. Maintenant, on passe à les représentants du baroque. Parmi les représentants du baroque en poésie, on peut citer Théodore Agrippa d'Aubigny et Théophile d'Ovio. Alors, on trouve ce pessimisme des écrivains et artistes baroques à travers la peinture de son âme aux angoissées. Exemple, je brûle et je me mourre d'amour, tous mes nuits personne ne m'aide, je suis désespéré, j'enrage. هذا في الشعر. نتحدثوا على المسرح. في المسرح عندنا بيير كورنيل، Calderon l'espagnol et Shakespeare sont les meilleurs représentants de cette sensibilité baroque. هاد الناس هادو بغاو يقدموا لنا فكرة أنه العالم معتمد على الكتابة الباروكية كانت تعتمد على ما هو حسي وعلى الشعور أكثر من العقل. كانوا أيضا كيخلطوا في لي ديكور، كيخلطوا في لي جونغ ليتيرير. ممكن يكتب لك تراجي كوميدي في نفس البياس تياترال، وكان مثال ديال لو سيد تراجي كوميدي باستورال او باستورال كوميك. والغرض من هذا الشيء كله هو انهم يقولوا لنا باللي الحياة هي عبارة عن حلم، عبارة عن وهم، عبارة عن كذبة. وكاينه واحد الايديولوجيا وراء هذه الطريقة اللي كنشوفوا بها الاشياء.
اذا ان شاء الله غادي نكونوا كملنا لا فيديو ديال اليوم، لا بارتي ديال لو باروك. في الفيديو الجاي ان شاء الله ندوي على لو موفمون كلاسيك.